ايه هسه. يلا يشرب خالص. القمعيات شالوها منا؟ ايه شالوها؟ على السيارة، على السيارة بس على هاي السايكل. هذاك مجسم. شفنا ما واحد 7 1 استلمت. شيك استلمت. الاحداثيات بعد 2 8 7 2 5 2 8 7 2 5 2 5 2 0 3 2 5 2 0 3 استلمت. عبر؟ ايه سيد بنات الشرط 2 8 7 5 2 2 8 7 5 2 2 5 2 7 3 2 5 2 7 3. هذا حركة مستمرة هنا سيدي، اكو عجلات اكو دراجات. يتنقلون اياها، يتنقلون. انا قدامك بالشارع سيدي ما ادري ايش فيها. مو بس عربان، اسمه وايد اكو سيارات دناكر، سيارة مفخمة ساعة عبره. والله ترى ما عليهم عفوهم بالضبط. ما ادري. على يرمون. هذا دخل على يسار. هذا بارك الله فيكم. سيد هذا احداثيه ردت لك اياها بيها حركة طبيعية اللي استلمت. صحيح سيدي صحيح مشاهده. لودر. قدامك. لا تسحب. 3 5 3 5 لا. شنو اللوزر؟ مالنا؟ خلاص خلينا نشوف اللوزر مالنا هذا؟ عبروا سيد من يم الشارع. عادي عادي. اللوزر مالتنا؟ خليني احكي ويا رئيس الحاكم. وين ما شفته؟ هذا شوفوا الكاميرا. مالتنا. حركة طبيعية للعدو. بارك الله فيك. اقول لك راحودي جوالتها تستلم احداثيات العدو 3. لا سيدي اباشر لهم سيدي. سيدي الان انا مشغول حاليا سيدي وين حضائر نازل وين حضائر سيدي مشغول ويا بعض. بلغ كل كوماندر. لا. واضح سيدي سيدي 1 5 راح يطير ثاني. بس اليوم هذا الفرع شيء سيدي ما خصك شوي. هذاك هو. سيدي نقدر الان تدور معارك. عمليات القصف الثانية. دور حين رفاعي. وهذا رميهم هذا. هذا مالتنا. هذا هو المحمود. شوف ترى قاعد يرمون علينا بعد. هذا المعمول به سيد حاليا جان طب عليهم سقط البدن يا اخي. هذا منى هذا ابو عبد زياد زياد بس دقيقة. الرمي ما توعش. راسك يا ولد الرمي ما توعش علينا. بلال وين عمر؟ بلال ابرو علي ابرو على واجب على واجب واجب للي فرع صغير. بس هذا القندهار مش ايه. تعجبني هيك المعمول، هيك المعالجة. ايه انا بالففت طيحه. عشت ايدك. وقعت؟ ولا البرد. طيحوا البرد. ارمي بلاد هسه تبين كل شيء. نعم. سيد ملازم محمود. شوفه من راسه من يم النخلة. سيارة بيضة. سيدي ويا ابو زهراء، سيدي هذا القائد الرادي يرمي البلدوزر. على يمينك، على يمينك. سلمت، بارك الله فيك، بطل بطل. قتله ابو القاذفه. قتله. نجف واحد مع سيدي. ايه. رجال. عمودو طلعت لك سريع. اجي وياك؟ تفضل. فجرتها البرامج. ايه شنو هي؟ البرامج ضربته شو فجرت؟ سيارة. هاي ثالث وحده. ايه. بنتي فوري ورميات متقطعه، رحمه على والد والديك. اذا عندك اي فرصة بازوكا قاذفه اضرب لهم، بس اضرب على الشريط الامامي مال العدو. بارك الله بيك اخوي العزيز. شلون شردوا؟ يتراكضون هيك طلعوا. وين راحوا؟ شردوا جبنوا. هاي شبيك ما يقدرون للذهبية. بس اول بداية يطقون طلقتين ثلاثة يشوفونا احنا هنا هم مخانين، 3 4. راحوا على اليسار ولا على اليمين؟ اليسار. ابطال جاز.